هاي الشهادة، ها هاي خارج من جامعة بن عكنون وجامعة باب الزوار وجامعة، يا ودي على راسنا وعينينا. دير زوج دكتوراه ماشي واحدة، دير زوج، دير ثلاثة. إلا ما كانش واحدة تدقرنها معاها هكذا هكذا تمشي معاها، اللي هي الأخلاق والتربية والأدب، معنا ما نديرو بشهادتك. وهذاك اللي راهم اصطلحوا عليه الآن بهذا المعنى بهذا الاسم، يقول لك الزمن الجميل. الزمن الجميل كانت المدرسة والشارع والمسجد نعم والبيت، هذو كامل كانوا متحامين هكذا باش واش؟ باش يخرجوا لنا رجال، وخرجوا رجال، وخرجوا علماء، وخرجوا ما شاء الله. ذوك العلم سامحوني ما يغلطكمش الحال، العلم هم يقراوه، هم يقراو في الثانوية وفي الجامعة، يا ودي الله يزيدهم. نحوسوا على التربية، نحوسوا التربية اللي تخلي الطفل ما يسبش الأستاذ وما يضربوش. هذا واش نحوسوا، نحوسوا التربية اللي الطفل ما يسبش باباه وما يسبش أمه وما يقولوش ريح انت واش تفهم انت خاطيك. هذا كلام غريب على مجتمعنا، هذا الكلام لا نعرفه في مجتمعنا. فاللي قرأ قرأ باش يدعم قرايته، باش يدعمها بالتربية والأخلاق والأدب. الظلم ظلمات يوم القيامة، غير ما تقدمش ورك، تغلط غلطة عمرك تقدم لواحد مسلم، واحد مسلم تقدم ليه وتظلمه، فالظلم ظلمات يوم القيامة. ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون. وكي تكون راقد، كي تكون راقد تنام عيناك في الليل، راك راقد والمظلوم منتبه يدعو عليك وعين الله لا تنامي. وسبحان الله من الدعوات اللي يستجيب لها ربي دعوة المظلوم، فإنها تخترق الحجب. وعزتي وجلالي لأنصرنك ولو بعد حين. الظلم ظلمات يوم القيامة. واللي عنده حاجة الآن مع واحد، جماعة الخير، اللي بينك وبين ربي إن شاء الله على الخير، معصية بينك وبين الله إن شاء الله مبنية على المسامحة والخير. واللي عنده حساب مع واحد يصفيه هنا قبل لهيه. منين جبت لنا الكلام هذا؟ قال في الحديث: من كان له مظلمة عند أخيه مظلمة فليتحلل منه الآن. جينا للبلاد، قسمنا البلاد ودرنا الرسم. تقولوا رسم يا أخي هكذا، يعني أني منا، أني من هذا الجهة، يعني نهضر بلهجتكم ولغتكم. جينا البلاد قسمنا الرسم، رحنا واحد فينا فاهم، كي رحنا جرفد هذاك الرسم الموثق هذاك تاع الحديد وزاد قدموا لهيه. ما عليش، ماهيش مشكلة، ديت مترة، ديت زوج، ديت ثلاثة. لعن الله من غير منار الأرض. اللي دار هذه الخدمة ملعون. منار الأرض واش هو؟ الرسم نتاعها، غيره وبدله. ومن بدل في الحديث منار الأرض قيد شبر، هو مترة، الحديث قال شبر، طوقه الله في جهنم 7 أراضين في جهنم على شبر. واللي دا ثلاثة، واللي خرج ليها direct وما مدش الميراث تاع خاوته، بعد بدا يتفلسف قال لهم إيه حنا كي كان الشايب حي انتم كنتوا صغار وانا كنت نخدم عليكم. تخدم عليهم ورزق نتاعك هذاك ماهوش رزقك، اعطيهم رزق باباهم. ولذا مسألة المواريث قاعد نتكلم انا والشيخ، قلت له بالاثنين والخميس كي يجوا الناس يسالوني اعظم الاسئلة هي المواريث. يدخلوا عليا افواج افواج، حتى واحد منهم قال لي يا الشيخ باباهم هذا هو بابا انا، بابا انا واحد، هذا عنده حانوت وعنده فيلا وعنده حانوت وعنده فيلا وعنده، وانا مازالني ساكن مع امه، ما عندي لا دار لا حانوت لا والو. فهم هذا الناس هذا، وبابانا واحد وامنا واحدة. ولذا لما شوفوا الناس يهضروا على القرآن، يهضروا على الحج، يهضروا على العمرة، ويقولوا واش درتها في رمضان؟ وجبت عمرة في رمضان 10 أواخر وصرفت عليها 75 مليون. يكون يهضر يولي قد السبع بن عودة. نهار تجيو للمواريث يولي قد هكذا. تحبون المال حبا وتأكلون التراث أكلا. واش هو التراث؟ الميراث. يقول لها انت ما نمدولكش لخاطرش انت راكي مزوجه، وكان نمدولك ليك يدخل راجلك وتولي لنا ما لا ماذا بك انت هذا ما تمدلهاش. انت شكون؟ هو ربي عطى لها وانت تمنعها. والذين ياكلون اموال اليتامى انما ياكلون في بطونهم نارا وسيصلون سعيرا. الظلم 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 ظلمات. جماعة الخير، كي تشوفوا هذو في الجوامع، هذو وهذو، والله غير ليلة نبشركم بالخير، يعني بالخير. أمة النبي ما زالت بخير. كي تشوف هذا الله يبارك، ما شاء الله ما شاء الله. أعرف والله العظيم غير أمة البشير لا زالت بخير. واحد الليلة أنا في جامع تاع القليعة هكذا ندرس، وراحت لي الآية، عييت نضرب ما جاتش. واحد التلميذ الفوق هو فتح عليا بهذيك الآية، ما انا نظرت ليه وقلت له أنت وأمثالك ما دمتم في الجامع أمة النبي راهي بخير. وفي صحيح البخاري النبي كان في الباب تاع الجامع يعلق العرجون تاع التمر، لما كان يعلقوه كان يعلقوا لهاد الدراري الصغار، يقول له روح روح والتمر والتمر، التمر وين يجيب؟ يجيب للجامع. ولهذا ماذا بكم انتم الكبار اللي كيما انايا كي نشوفوهم ما نتقلقوش منهم، وكي ما نديوهمش حنا راهم يديهم واحد اخرين، وكي ما يربيهمش الشيخ وانا والاساتذه هذو والائمة وما تربوهمش انتوما، يجوا واحد اخرين يديهم لواحد المتاهات، وبعدين نولوا نندموا ونحلوا ونقولوا هي لو كان خلاص راحت لو كان. وهذو يا نشأ أنت رجاؤنا وبك الصباح قد اقترب. هذا مستقبل تاع بلاد كامل. وين راه قاعد الآن؟ وين؟ وقاعد في الجامع في بيت الله عز وجل. وربي إن شاء الله يسجيهم، وربي يحفظهم، وربي يجعلهم من الصالحين وذخرا لهذه الأمة ولهذه البلاد. شفت هنا الصيف الحال بارد وبارد ياسر، وبالاخص الصباح، وواحد يخلي المسخون هذاك ويحكم البارد هذاك ويقول في سبيلك لعلك ترضى. هو عنده الملحامي بصح قال في سبيلك لعلك ترضى وما اعجلك عن قومك يا موسى قال عجلت ربي اليك لترضى. توضيت بالماء بارد رضوان، اني نحوس على الرضوان. اسباغ الوضوء في المكاره والحال بارد، اسباغ الوضوء في السفرات ونقل الاقدام الى الجماعات. تنقل قدم قدم قدم، وحدة تهز بها حسنة ووحدة تمحي بها سيئة. دوك تجي وتقول لنا كيف كيف الصلاة في الدار كما في الجامع. والله ما كيف كيف. اسرع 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 اسرع، ما تدي والو منها. الدار اللي بنيت وال matériel اللي خليت والدراهم هذا كامل وراء ظهرك، تركتم ما وخولناكم وراء ظهوركم. واش تدي معاك؟ تكبيرة الإحرام وصلاة الجماعة. شيخ الله يفتح عليك، وانتم وليداتي والشبان، انت ماكش أعمى وماكش مريض، والضوء كاين، والزفت، الزفت هو القدرون، الزفت في الطريق مزفتة معبدة، والأذان نسمعوه. والجزائر الآن اللهم لك الحمد رب العالمين تعيش الأمن والاستقرار، معنا ما نخافوا. تنوض الصباح السيارة على 4 نتاع الصباح وترفد زميلك وتقول له روح نروحوا للجزائر. آمنون في بلادنا، آمنون في بلادنا. شوف كاين الأمن، كاين الضوء، كاين الملحامي. تصلي الفرائض الخمسة بصح ماشي كيما تحب انت، كما أمر الله. الصلوات الخمسة هذه ماشي تصلي كيما تحب انت. أنا نأكد لكم مليح، هذا موضوع حساس. الصلوات الخمس ما تصليش كيما تحب انت، صلي كما أمرك الله. والصلاة تصليها بطمأنينة وسكينة، وانت في الصلاة راك تعبد ربي. والأذكار هذيك تاع الصلاة ما تجيبهاش كيما تحب انت، جيبها على الوجه المشروع. في الصلاة ما عندناش تحية الأزكية الطيب السلام عليكم ورحمة الله وبركاته، ما عندناش هذا. ومن يفعل ذلك هذا استهزاء بالتشهد. احنا عندنا التحيات لله، براحتك برك، التحيات لله ربي ورحمته، اللهم صل على محمد. سمعنا اللهم صل على محمد وعلى محمد كما صلى على محمد. واش راه يقول؟ ماذا يقول؟ بحال واحد قلنا السلام عليكم، سبحان الله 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 سبحان الله. ماذا يقول؟ هذا يسبح، هذا لا يسبح. خاص يسبح يقول سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله براحته. واللي راه يحمد في ربي يقول الحمد لله، واللي راه يكبر يقول الله أكبر، واللي راه يهلل يقول لا إله إلا الله. ولذا ما تسرعوش، ما تسرعوش، ما كاش اللي يكمل شغله في الدنيا هذه. اصبر، سلم الإمام، يقعد على حلالك، يقعد في مكانك، اذكر الله، جيب التسبيح، جيب الأوراد والزربك. كي نكونوا داخلين ندخلوا فرادى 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 فرادى، بصح كي نجيو خارجين كيف يصرالنا 10 بيبان ما تكفيناش باش نخرجوا. جاربين وين رانا رايحين؟ لوين؟ واذا الامام، نقولوا اذا الامام زاد شوية في القراءة في الصلاة، اذا راه نسى روحه هو يصلي، اذا راه طول هذا واش راه حاسب روحه هذا وهو في الصلاة. هذا مشغول بالله ولا مشغول بساعته؟ الصلاة الصلاة، اضبط الأمور. يرحم والديك، أنا نرحم لك على والديك. اضبط أمورك مع رب العالمين. صلي صلاة تلقى أجرها عند ربي في ميزان حسناتك يوم القيامة. إذا قريت أنا ما نقولش اقرأ كيما الحذيفي وقرأ كيما عبد الباسط وقرأ، اقرأ كيما أنا برقول هكذا الحمد لله رب العالمين، هذا ما نطلبه. نقولوا الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. والرسول كان يقرأ الفاتحة يقف عند رأس كل آية منها. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بصح قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له. الله غير عيب، والله غير عيب، والله حبك الله يبارك، والله ما يليق بيك، ما يشتاعك، ما يشتاعك، ما هيش تاعك، خلاص نحيها، طيش عليك، طيش عليك، لا تليق بك. انت انسان موحد وتعرف بين يدين، راك بين يدين شكون راك واقف؟ راك واقف بين يدين ربي. فاذا قريت له تقرا له قراءة يرضى بها عليك، واذا سبحته تسبحه تسبيح يرضى به عليك، واذا سالته اساله سؤال يرضى به عليك. كي تكون سائل وتهز يديك، شوف ليا، شوف ماشي اللهم اغفر لنا وارحمنا وعافنا واعف عنا يا ربي اصلح لنا. انت مع من؟ انت مع الله ولا انت مع هذا السماء والسقف وهذه الساعة وهذا؟ انت مع من؟ ولذا قال ادعوا الله وانتم بالاجابة موقنون، واعلموا ان الله لا يستجيب دعاء قلب لاهي غافل لاهي. ادعوا الله وانتم بالاجابة موقنون، موقن ربي يجاوبك عز وجل. واللي كان يدعي وقلبه غافل مش عارف حتى المهم قال هكذا وجا نايض، يا ودي راك تسأل في ربي عز وجل، راك تطلب في الله، راك تسأل ذو الجلال والإكرام العلي الكبير المتعال جل وعلا. فيرحم والديكم من هذا المنبر كبار وصغاره على اختلاف أحوالنا، ارتبوا الصلاة اللي راهي بيننا وبين ربي. كي نروحوا عند ربي، كي نروحوا عند ربي راه أول سؤال علينا ماهوش في الصيام وماهوش في الزكاة وماهوش في الحج. أول ما يسأل عليه المرء العبد يوم القيامة، يسألك ربي على صلاتك، ما تمرمدهاش يرحم والديك. إذا قمت قاموا لله قانتين، أركع، أرفع من الركوع اطمئن، اسجد، وارفع من السجود واطمئن، وتحي وسلم، وجيب أذكارك ولا باس عليك.